السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. واذكر في الكتاب موسى إنه كان مخلصا وكان رسولا نبيا. وناديناه من جانب الطور الأيمن وقربناه نجيا. ووهبنا له من رحمتنا أخاه هارون نبيا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی منی راجے سولیں بچو، شاہی تبیں مات و گہار و چک و اولاداں۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نبوت و رند و آئی نسل و نسب تہا ذکر خیر کہتے ہیں سیدنا موسیٰ علیہ السلام۔ چہ اولو العزم رسول نبیاں حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ہما رسول ہیں کہ قرآن کریم تہا چہ ہر کس گیشتر آئی نام و توار۔ وقتی کہ ورقہ بن نوفل رضی اللہ عنہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم واقعہ و قصہ گوش داشتن، کہ هذا الناموس الذي أرسل الله إلى موسى، أو كما قال۔ اے گپاں کہ تو جنے، اے ہما رازدار ہیں کہ اللہ حضرت موسیٰ علیہ السلام۔ کتاب تہا موسیٰ علیہ السلام بحث و بیانہ بیار گوں۔ إنه كان مخلصا۔ موسیٰ علیہ السلام گچینی ات، معمولی مردمے نہ۔ اللہ رب العزت چہ ہنچیں چاگردے و ہنچیں وقتے و ہنچیں فرصتے گچین کرتت کہ چہ اول تا آخر سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام سر گوستگیں حال و بودن کہ انسان گندی حیران بی۔ ہما وقت کہ باید انت مردم کشگ و ذبح کنگ ببنت، سیدنا موسیٰ علیہ السلام دشمن کٹ تہا ایر کنگ و رودینگ بی۔ گچین کنگ بوتہ ہر لحاظ، پہ اللہ عبادت، پہ اللہ اطاعت، پہ اللہ قاصدی، پہ اللہ حکمانی تالان کنگ۔ وكان رسولا نبيا۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام ہستت رسول و پیغمبر۔ یعنی گوستگیں ہرچی کہ رسول و پیغمبر اتاں، ہمانی راہ سرا و چہ اللہ طرفا نوکیں قاصد و کلہ و پیغامانی آروک، تورات شکل و رنگ و دگہ صحیفہ ہم، إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى۔ وكان رسولا نبيا۔ موسیٰ علیہ السلام ذکر و یاد چو قابل و اے پیم در چتگینے کہ نادیناه، اللہ فرمان، توار کو موسیٰ۔ او ہچ حالا صحیح نہ۔ و چہ یک راہے پہ دگہ راہے و سفر یا رو۔ من توار کو، اللہ فرمان کن، کوہ طور راستی گورا۔ ہمدا کہ کوہ طور راستی گورا، آ چہ وتی راہ گوزگ آیت، ہمے زمانہ ما آرا توار بر۔ چو قرآن کریم دگہ آیتاں اشارہ ہست کہ ہمے دمگا آئی، ہمے علاقہ ای روشنی دی۔ و شپ ات و تہار ات و سردی ات و وتی میتگی ہم گون ات۔ اے روشنی کہ دیگه رواں چمدا آس پچ گران کان چمکے وترا گرم دیم رش۔ اودا کشت وناديناه۔ اودا فرمان کن گڑا ما توار بنیت کہ يا موسى إني أنا ربك، او موسیٰ من تئی رب ہوں۔ اے تمام مزنیں سورتانی تہا حضرت موسیٰ علیہ السلام ذکر خیر کہتے و ہر کجا پہ یک جدائیں مقصدی و جدائیں ہدفی۔ فرمان کن کہ اے شان و عزت دیگے ہمراہی قربناه نجيا، توار برجات کوہ طور راستی گورا، پدا وتی نزیکا توار کرت و انچیں رازی پیما وتی حکم و خبر و آرا۔ یعنی اللہ رب العزت جہتی و خاصیں نہیں کہ مردم گوشی، یعنی حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام را چونکہ انسانی و مخلوق و مجبور کہ یک جہتی بہ بیت، تو ہما جہتا کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ات، اللہ رب العزت وتی فرمانانی، وتی گفتارانی، شہد و شکلینانی رخ و دیم ہما طرف۔ نو اے پیما حضرت موسیٰ علیہ السلام گوں اللہ نزدیک۔ اللہ ءِ گپ گناہی ہمے پیم کنگ بوتن کہ بغیر آئی دگہ کسا نہ اشکتن۔ گڑا ہمدا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام عرض کو کہ اللہ، اے کار پہ من گران ہے، منا منی براتا ہمراہ کا۔ فرمو وهبنا له، ووهبنا له۔ آرا من بخشات چہ وتی طرفا، آئی برات ہارون، کہ ہارون علیہ السلام ہم آئی ہمراہی اللہ پیغمبر۔ ہما نبوت شان و درجہ کہ حضرت موسیٰ علیہ السلام دیگ بو، پیغمبری ہما درجہ، یعنی دو پیغمبر و رسول و برات یک جا پہ یک مقصدی گورا دیم دیگ بو۔ یک حضرت موسیٰ علیہ السلام ہمیں چیز لوٹت کہ فرعون زمانگا زبان سر یک عیب پیش احتت حادثہ یہ سببا کہ انشاءاللہ وتی موقع سر یک جاہے آئی بیان کریں۔ تو فرمانے کو کہ موسیٰ علیہ السلام کو ہمراہ و ہمائی گشگ سرا اللہ فرمان کرتے وهبنا۔ اے نعمت و اے تحفہ و ٹیکی ہم من آرا۔ دیمترا انشاءاللہ اللہ دگہ رسول و پیغمبرانی کہ بیان کہتے ہیں، دیمترے درس تہ بیان سیدنا اسماعیل علیہ السلام گیں کہ انشاءاللہ ہر ہمودا شمئے دیما بیان کنگے سعادت حاصل کریں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.